گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ بین المذہب ہم آہنگی سیمینار 2025 ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ پاکستان ءِ درستیں شہریاں برابر انت، اقلیت ءُ سیٹلر وڑیں الفاظ غیر ضروری انت، پرچا کہ آئین مساوی حقوق داں۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءَ اقلیت ءَ مذہبی ءُ ثقافتی آزادی حاصل انت، آہانی تحفظ یقینی جوڑ کنگ بہ بیت۔ تربت ءِ دمگ ڈگاری کہنیں رہائشی پیر جان نامی ورناہا وتکشی کتگ۔ اسپتال بنشون ءِ ردا ڈگاری کہن ءِ ورناہا وتی سرا تیر جنان ءَ وتکشی کتگ۔ آئی ءِ لاش اسپتال ءَ آرگ بوتگ ءُ ہژدری کاروائی ءَ پد ورثاہاں میت وتی قبضہ ءَ زرتگ۔ مہینہ دو پہلے ہم نے ایک مائنز اینڈ منرل ایکٹ جو ہے وہ ایک اپروو کیا تھا، گورنمنٹ آف بلوچستان کا بل تھا، تو پروونشل اسمبلی سے اپروو ہوا تھا اور اس کے بعد پھر کافی سول سوسائٹی سے، مائن اونر ایسوسی ایشن سے، اپوزیشن کی جماعتوں سے اس پر ایک کنسنسس بلڈ نہیں ہو پا رہا تھا اور لوگوں کو اعتراضات۔ ہم حکومتی ممبران نے بھی اپنی مشاورت کی ہے، تو اس سلسلے میں ہم اس امینڈمنٹ کو، جو ایکٹ ہے، اس کو دوبارہ اسمبلی میں لے کر آ رہے ہیں اور تاکہ اس میں جو خدشات ہیں اس پر کنسنسس بلڈ کرنے کی ایک بار پھر کوشش کی جائے۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ اپوزیشن لیڈر ءِ ہمراہ میڈیا ءَ چہ گپ ءُ تران کنان ءَ گوشتگ کہ مائنز اینڈ منرلز ایکٹ ءِ سرا حکومت ءُ اپوزیشن ءِ نیاما مذاکرات سوبمند بوتگاں۔ آئی ءَ گوشتگ کہ ایکٹ ءِ سرا جتا جتائیں حلقہانی اعتراضات ءَ پد فیصلہ کنگ بوتگ، ایشی ءَ دوبر اسمبلی ءَ پیش کنگ بہ بیت۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ عرب اسلامی سروکی دیوان ءِ گڈ سرا مزن وزیر شہباز شریف ءُ اسحاق ڈار ءَ چہ گند ءُ نند بوتگ۔ امریکی صدر ءُ مزن وزیر ءِ نیاما وشگوار ماحول ءَ غیر رسومی گپ ءُ تران بوتگ۔ نیویارک ءَ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ دیوان ءَ نائب مزن وزیر اسحاق ڈار ءُ ہنگری ءِ دری کارانی وزیر ءِ نیاما گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادیاں گیش کنگ ءِ عہدہ کنگ بوتگ۔ اسحاق ڈار ءَ پاکستانی نودربراں اسکالرشپ دئیگ ءِ سرا ہنگری سرکار ءِ منت گپتگ ءُ گوشتگ کہ ایوک ءَ گپ جنگ مہ بیت، بلکیں اے گامگیج زورگ ہژدری انت۔ کیچ کلچر فیسٹیول ءِ تیاریانی درگت ءَ آل پارٹیز انجمن تاجران کیچ ءُ ایدگرانی دیوانے کیچ کلچر سینٹر ءَ بوتگ۔ دیوان ءَ فیسٹیول سیکرٹری الطاف سخی ءَ دیوان ءَ بریفنگ داتگ۔ آئی ءَ گوشتگ کہ فیسٹیول ءَ ڈیپارٹمنٹل اسٹالاں ابید بک اسٹال ءُ فوڈ اسٹال ہم جنگ بنت۔ نیویارک ءَ مزن وزیر شہباز شریف ءَ کویت ءِ ولی عہد شیخ صباح الخالد الصباح ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ دو نیمگی سیادی، بیپار، سرمایہ کاری، کشت ءُ کشار، مین پاور ءُ دمگی جاورانی سر ءَ گپ ءُ تران بوتگ۔ مزن وزیر ءَ کویت ءِ امیر ءِ واستہ نیکیں واہش پدر کتگ۔ کراچی ءَ ہوار سندھ ءِ 14 اضلاع ءِ 28 نشستانی سرا بلدیاتی ضمنی انتخابات ءِ واستہ پولنگ ءِ عمل برجاہ انت، ہما کہ بیگہ ءِ 4 ساعت تک برجاہ بیت۔ الیکشن کمیشن ءِ ربالکار ءِ ردا درستیں اضلاع ءَ سخت سیکورٹی انتظامات کنگ بوتگ، وہدے کہ صوبائی الیکشن کمیشن ءِ دفتر ءَ مانیٹرنگ کنٹرول روم قائم کنگ بوتگ، ہما کہ نتائج جار جنگ ءَ داں فعال بیت۔ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی 80می دیوان ءَ مزن وزیر شہباز شریف ءَ چہ ورلڈ بینک گروپ ءِ صدر اجے بنگا ءَ گوں گند ءُ نند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ آسان جوڑ کنگ ءُ نجی شعبگ ءِ وسائل گیش متحرک کنگ ءِ سرا اجے بنگا ءِ سروکی ءِ تعریف کتگ۔ دشت ءَ تراک ءَ چہ اثرمندیں ٹریک ءِ بحالی ءِ کار سرجم نہ بوتگ۔ مروچی سہب ءَ پشاور ءَ روکیں جعفر ایکسپریس منسوخ کنگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا جعفر ایکسپریس ءِ مسافراں ٹکٹ ریفنڈ کنگ بیت۔